عباس، غبار قدمین گؤزلریمه نور، گؤردوکجه سنی قلبیم اولور خرم و مسرور. من نوکر دربار در ابن زیادم، جبراً ائله‌ییب جنگ حسینه منی مأمور. حاشا! حاشا، سیزه اصلا کؤمگه گلمه‌میشم من. وار قصدیم ائدم فاطمه‌نین حجله‌سینی قور. خلاق ازل ائیله‌مه‌سین حرمت احمد، حق بین گؤزومو ابن زیادین گؤزو تک کور. حکمیم بودور من سیزدن آلام، یا علی مدد. حکمیم بودور من سیزدن آلام بیعت تازه، مرجانه‌نین اوغلو ائده دنیاسینی معمور. فرزند رسول مدنی ائتمه‌سه بیعت، از بس اوخ آتیب جسمین ائدیم لانه‌ی زنبور، جسمین ائدیم لانه‌ی زنبور. ای دلاور، بو نه سؤزدور دئیه‌رن ای حر فرخنده خصال؟ ائیله‌مز کافره هرگز ده مسلمان بیعت. قولونو، باشینی، اعضاسینی بیر باش کسه‌لر، عمر ثانی‌یه ائتمز شه مردان بیعت. قولاغینیزدان بو سؤزو، ای قوشون اهلی، چیخادین کی یزید ائله‌سین شاه شهیدان بیعت، کی یزید ائله‌سین شاه شهیدان بیعت. آی، مغز کلامی اولون، ای عباس، ائدیب یزیده حامی. یا علی. ائدیب یزیده حامی اهل ایروان بیعت. نه اهل مکه قالیب دؤوره‌یه‌سی ببدها، اؤپوب الین ائله‌ییب اهل اصفهان بیعت. سنه حسیندن اؤزگه داخی یوخدور، گرکدیر سیزدن آلام من ده بی‌گمان بیعت. ابوالفضل، حسینه عرض ائله، حسینه عرض ائله، بیعت ائدرسه تئز ائتسین، وگرنه حکماً آلیر حر پهلوان بیعت، حر پهلوان بیعت. ای دلاور، بیعت آدی گتیرمه کی دوشدوم تلاطمه، حاشا کی بیعت ائیله‌یم فرزند فاطمه. گل، گل اؤپگین رکابیمی، باش قوی کمندیمه. بیجا اؤزون باشارما بو میدان مبارزه. والله مین آتلینی قیریب تؤکرم بیرجه حمله‌ده. آند اولسون مرتضی علی‌نین ذوالفقارینا، شامی خراب ائدیب ییخارام شهر کوفه. قارداشلار، به احترام قمر بنی‌هاشم و عزیزلر کی متوسل اولدولار، باب الحوائج حضرت ابوالفضل، ان‌شاءالله نیتلرین برآورده‌ی خیر ائله‌سین، امواتلارینا غریق بحار رحمت ائله‌سین. بو گونلر روز اربعین امام حسین، تمام حوائجلر نظرده، ان‌شاءالله تمام مریضلرین استشفاسینا بیر اوجا سسلنک: یا حسین، یا حسین، یا حسین. گئت ساکت اول، یئرینده اوتور، ائیله‌مه فساد. یئتمز شغال و گرگ غضنفر شکار. عباس پلنگ افکن، ای زاهد.